اے ساݙے گاؤں دی شادی ہے، سارے نکمے نکمے آئے ودن۔ اے ݙیکھ لو۔ واہ واہ، گاؤں دا شیدو ودے۔ سارے پیر۔ گاؤں دا شیدو، او ودے۔ سارے ݙیکھ کھڑا ہے۔ اے ݙیکھو، نکمے نکمے سارے آن ٻہہ ڳئے۔ اے ݙیکھو، سارے ݙیکھو۔ گاؤں دا عمر وی ٻیٹھے۔ میوزک زیادہ ہے، آواز شاید آسی نہ یوٹیوب تے۔ واہ، واہ۔ واہ۔ اے ݙیکھ گھنو، اے ݙیکھ گھنو۔ بقایا شادی تہاکوں سویرے ݙکھلیسوں۔ گاؤں دے لوک کینجھا کھاݨا کھاندن، کیویں ٻہندن، کیویں کھاندن، اے سب کجھ ݙکھلیسوں تہاکوں سارے کوں۔ السلام علیکم، امید کریساں سارے خیر خیریت نال ہوسن۔ اڄ دی خوبصورت پیاری سویر دا آغاز کریندوں۔ تے جیڑھا پاکستانی میرے بھرا ایں ملک کولوں ٻاہر محنت کریندے پئن، سارے کوں میرا سلام۔ جیڑھا میرے چینل تے ہݨ آئے ݙیہدا پئے، ویڈیو ݙیہدا پئے، او میرے ویڈیو کوں لائک تے سبسکرائب تے گھنٹے جیڑھی چیزاں ہن ٹھوک ݙتے ونڄن۔ تے اڄ تہاکوں ݙکھلیسوں گاؤں دی ویڈیو شادی دی، لوک کیویں کھاندن، کیا کریندن، کیویں ہن، سب چیز ݙکھلیساں۔ اڄ وستی دی شادی ہے، اتھائیں تہاکوں ݙکھلیساں۔ بس تھوڑی دیر بعد شروع تھی ویسی، ولا میں پڄ ویساں۔ اتھاں 10 وڄے کولوں شادی شروع تھی ویندی ہے، تقریباً 11 تھیوݨ والے ہن۔ ہاں، ہے۔ پڄݨ والوں اساں شادی تے۔ اے ݙیکھو، اے ݙیکھو۔ گاؤں دا شیدو سامݨے کھڑا ہے۔ اے ݙیکھو، اے ݙیکھو۔ ݙیکھو، مال کوں پیندے پئن وے۔ اے ݙیکھو۔ السلام، ٹھیک۔ او ݙیکھو، اے مولوی ویکھ، تقریباً 20ویں پلیٹ کھاندا پئے۔ شادی تے آیا ودے اور ٹک ٹاک چلیندا پئے، ݙیکھ گھنو۔ ساݙے گاؤں وچ مشہور ہن سارے، ٹک ٹاک چلیندن۔ او ݙیکھو، ماحول زبردست ہے شادی دا۔ گھنو، گھنو، گاؤں دا دیسی کھاݨا آ ڳیا ہے۔ جیں کھاوݨے تاں آ ونڄے، اساں تاں کھاندے پیوں۔ بسم اللہ کرو۔ ہولے ہولے سارے آندے پئن تے کھاندے پئن تے ویندے پئن۔ فوجی صاحب وی آ ڳئے ہن۔ فوجی صاحب پہلے ورزش کیتی ہے، 2-3 کلومیٹر ٹرن، ہݨ آ ڳئے ہن۔ ہݨ ݙیکھو کتنا کھاندن۔ ساݙی تاں بس تھی ڳئی ہے، بس تھی ڳئی ہے، ساݙی بس تھی ڳئی ہے۔ اے ولا فلش مار کے ٹک ٹاک بݨیندا پئے۔ اے ڈاکٹر صاحب ہن، اے اتھاں اتے ٻہہ کے کھاندے پئن۔ ݙیکھ گھنو۔ حالی مولوی تحفہ ٻیٹھے، تقریباً کتنی پلیٹ ہے پتہ کوئی نہیں۔ فوجی صاحب وی حالی ٻیٹھے ہن۔ اے حالی تک ٻیٹھے ہن۔ مولوی ہݨ اٹھیا ویندے۔ اے شیدو آج تھکا ہوا ہے، پلیٹیں اٹھا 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 کر۔ اے ݙیکھو۔ واہ، ماشاءاللہ۔ اے روٹی والا ہے۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ اے گاؤں دیاں دیگاں خالی تھیندے ویندن۔ ہک ہک بندہ ترے ترے پلیٹاں ہی کھا ویندا رہندا اتھاں۔ گھر آ ڳئے، تقریباً 2:30 تھیوݨ والے ہن۔ ولا ہݨ پیٹر ہی چلسی تے تھوڑا جیہا بخار ہے تے ولا ریسٹ کرینا، ریسٹ کرݨ توں بعد ولا ملساں ولاگ وچ۔ ہاں، مچھر رات کیویں شادی ڈانس مارے خسرے؟ چاٹ ہی ماری نے۔ مندے کڈھدے ہی اونکوں۔ ہݨ آئے ٻیٹھوں پیٹر دے کھاڑے تے، تے ویڈیو کافی لمبی ہو چکی ہے، تے ہݨ اتھاں ویڈیو دا اینڈ کریندوں۔ تساں جتھاں رہو خوش رہو، اپݨا خیال رکھا کرو، ݙوجھے دے نال خیال رکھا کرو۔ تے ہݨ ساکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔